پنجگور میں ڈی اوسس اسکول میں کتب میلے کا باقاعدہ آغاز کر دیا گیا۔ کتب میلہ لوگوں کی توجہ کا مرکز بنا اور ہزاروں طلباء، طالبات اور خواتین نے کتب میلے میں شریک ہو کر کتابوں کے اسٹال میں دلچسپی لی اور مختلف موضوعات پر مبنی کتابیں خریدیں۔ شرکا کا وش نیوز سے بات کرتے ہوئے کہنا تھا کہ ایوری ون، من آسیہ عزیز چہ نائنتھ کلاس ءَ گپ جناں۔ مرچی جو ہستیں مئے اسکول ءَ بک فیئر بوگا ایں۔ اے بازیں خوشی ءِ گپے کہ کتاب ءِ میلہ سکیں شریں چیزے، کتاب ءِ وانگ ءُ زانگ شریں چیزے۔ من پنجگور ءِ مردمانی کرا اپیل کنیں کہ بیایں مئے اسکول ءَ کتاب بزوراں۔ کتاب ءِ وانگ یک شریں چیزے۔ بک علم ءُ رژن ءِ وسیلہ، بک ءِ ذریعہ بوت کنت کہ ما یک بہتریں انسانے بہ۔ بک ہم اسٹوڈنٹاں دل ءِ تہ ریڈنگ ءِ شوق پیدا کنت۔ من وتی ٹیچرزانی شکر گزار اوں کہ آیاں مئے واستہ یک پروگرامے ترتیب داتا۔ مارا انچو یقین ہے کہ اے بک یک شریں تجربہ ثابت بیتی۔ So come and explore the worlds of books. Thank you. کتاب ہما ہاموشی استاد انت کہ ترا نندگی جاہ ءَ دنیا ءَ گردینیت، ترا وڑ وڑیں ندارگ پیش داریت، ہر جاہ روئے تئی ہمسفر بیت، تئی راہشونی ءَ کنت چو بنی آدم ءِ وڑا۔ کدی نہ گوشیت کہ تو منی شاگرد، من تئی استاد۔ وہدے کہ تو کتاب وانئے تو دنیا ءِ دراجی، پراہی، پہنات ءَ شر سرپد بئے۔ اگاں دوستی کنگ لوٹئے گڑا گوں کتاباں بکن، پرچا کہ چہ کتاب ءَ شتریں دوست کس بوت نہ کنت۔ ہمے کلوہ انت مئے پہ راج ءِ ورناہاں۔ قلم بات نمیران ءُ کتاب زندگ بات۔ منتوار۔ کتابوں کی خریداری اور دلچسپی میں خواتین بھی کسی سے پیچھے نہیں رہیں۔ دو روزہ کتب میلے میں ہزاروں کی کتابیں سیل ہوئیں۔ پہلا سیشن مردوں کے لیے مختص تھا، جبکہ دوسرے سیشن میں صرف خواتین شریک رہیں۔ وش نیوز، پنجگور، بلوچستان۔